بی بی ماو پریشان مبو، شر بے ہو۔ ہاں، شر بی ڈاکٹر، شر بی ہو۔ ہاں۔ من ترا گوشت کہ ملائی مسئلہ ای، اے جنین درو جنین کارن چوکو شما اسرائیل سرا داتا، اشاں۔ یا جن شمال، جن جنوبی، من نہ بسا جعفر، بسا جعفر، پنچمی پیسو بستا۔ یا اللہ۔ ترا جنے ایرے تو مرچی در نیائے لوگا چی؟ ہاں، سب ببینی من پاد اتکے، من چما کچکے زورتا درد کنگا، کچینے، کچینے، چم نبی منی۔ تئی جام جہنداں مبی، تو سجیں روچا ترا ای موبائل گونے دیما دمانکے شما موبائل دور نہ کنے۔ پدا ای گوشانے ترا گونے لتارے، تو نزانے نہ، اے عرب بن چم شر نئیں گوشانے جنگ۔ گڑا چی بزوری؟ تو ٹشو پیپر ای زور ٹیبل سرا ایرا۔ ای چکارا کایاں؟ نہ تو چم خراب ہے منی۔ چم خراب ہیں۔ سر برے من پیش در نہیں دا۔ ڈاکٹر رویں گڑا تم پدا ڈاکٹر ناصر پیش در نہیں برے۔ ڈاکٹر ناصر؟ او۔ گڑا ما پونے بکا کیبلے۔ او۔ او۔ ہاں، شر۔ ہاں، چم خراب ہاں؟ ہاں، ڈاکٹر۔ چی بوتگی؟ ما صبح، سکی صبح واب پاد اتکگ، چم کچک دیاں، ارس دیاں۔ کچک دیاں، ارس دیاں۔ ہاں۔ چچو روچ نے؟ تو کم، زکی صبح ما واب پاد اتکگ، ہما یاد چوشے۔ زکی صبح۔ ہاں۔ نام کئے؟ نام ماؤ۔ ماؤ؟ ہاں۔ چکانی پت نام؟ رحمت۔ کجا نشتگے؟ من نظر آباد۔ نظر آباد نشتگے، ہاں؟ ہاں۔ کچک دیاں؟ کچک دیاں، پورا سرا کس دی منی۔ ارس دیاں تو؟ ارس دیاں۔ زمین نبجا۔ برزا۔ قبلہ۔ جالا بچارو۔ ہر دو یکے؟ نہیں، یکے چمے۔ یکے چمے، آ شر ہیں، ہاں؟ ہاں۔ دور شر گندے، نظر شر ہیں؟ دور آؤ، نظر شر ہیں۔ برابر ہیں، ہاں؟ ہاں۔ سجہ روچا گوشانی گونے کچینی، مکان کچینی۔ گوشان وز زیبریں تو گوشان تو کچینی آپ بھی جنما۔ آؤ، ما گوشتا چوشینی کس بزو۔ میں نہیں ہوگا۔ انگو بچار۔ شر بیت چم۔ او۔ شر بی، مسئلہ نہیں۔ او۔ چو مزنیں مسئلہ نہیں۔ اے نہ، نہ، نہ۔ او۔ زن تو دل مانگ زن دیگه بوستر دور، دور کنه چکا۔ بلکہ مشین بی گڑا مزنیں رے کراچی۔ نہ، کراچی نہیں، زر را زنا۔ زر شکر اللہ ہے۔ اگر تو زیادہ ہی است تو بری کراچی ہے۔ زر شکر اللہ ہے، ہستے تو ہاں، زانے اگاں چے نبی ما نہ، ایشی واسطہ مارو۔ ہاں۔ یہ ہمیں دا بھی۔ ہاں، الحمدللہ۔ ایشی انشاءاللہ علاج ہم ہمیں دا کنے، ترا دوا درمان دیے۔ ہاں۔ یہ ہمیں دا وش بھی۔ ہاں۔ اگر تی دلا مانے کراچی آؤ، سفر یا چکر تو زانے اگاں چے نبی وارد بار تے۔ نہ، مبر، نہ، ایشی واسطہ مبر۔ چمے واسطہ مبر نہیں۔ نہ، چو مزنیں مسئلہ ہی نہیں۔ نہ، نہ۔ ہاں، شر۔ ایشی انچو وقت انفیکشن ہی بوتگی، الرجی۔ او۔ شر بی انشاءاللہ۔ شر بی۔ او۔ او۔ انو تو چی دوائی لکھ ما دوائی تے لکھیں دے، او۔ او۔ دوائی لکھیں دے۔ او۔ باقی درمانا سیٹی ما پیٹی پیٹی مانکا۔ او۔ او، شر بی انشاءاللہ۔ شریں؟ شر۔ ہچ پریشان مبو۔ شر۔ بی بی ماو پریشان مبو، شر بے ہو۔ ہاں، شر بی ڈاکٹر گوشی شر بی ہو۔ ہاں۔ مکچین دران چو مکچینی۔ ہاں، مکچین ٹشو پیپر ہی گونے۔ ٹشو پیپر شر، گوشان موشان مجن، زیبرا نا۔ باقی ہٹی با کشک داں۔ پنچ ٹیمبا چماں پچ کن، سردیں آپ توکا بجنے ما۔ آپ بجنے۔ پنچ ٹیمبا آپ بجنے ما لازم، وہ علاج ہے۔ اے درمان دارو ضرور نبی۔ اے پٹوکیا سے ٹیما یا پٹی مان کن شرے۔ بزو جا۔ بلے۔ پٹوکی، ہاں؟ جی او پٹوکی، ہاں۔ سے ٹیما مان کی۔ سے ٹیما پٹی مان کنے۔ شرے؟ شر۔ شر بی، ہمیں دا شر بی۔ شر، شر، ڈاکٹر صاحب، گڑا مارا اجازت ہے۔ بالکل ترا اجازت ہے، جا تو نہاری چما گرگی چو۔ مہربانی جا، مہربانی۔ اللہ سلامت بکن، اللہ سلامت بکن۔ مہربانی واجہ، مہربانی۔ شر، مہربانی واجہ۔ او، ترا گڑا بازاری کار دگہ است؟ اگر رویں سیدھا۔ بازاری کار دگہ نے۔ او۔ گودی من گون میں شلوار زورگی، او۔ کم پول مول زوری گون ڈولو است بس۔ دگہ کار نے۔ او، شر۔ دکان بدار، مولا صالح دکان کشے گا۔ انو نو تی چم چطور انو چو سوچگا ہیں نا؟ چم ہما وڑ تنیگا وڑے۔ او، دوا ما ما کمن تو بلکہ بہتر۔ او، دوا ما کن شر بیا۔ لالا، اے گداں بچار گو برے۔ گدے چی ہے؟ شلوارے۔ شکری گدا بچار گو۔ چارے شریں گدے۔ ای بلے دگہ رنگے، آ کمکے دگہ رنگے، ہو۔ شی کمپنی پرک ہیں۔ ہو۔ اے نہ سک پرک کنگا۔ ہاں، پرکی، ہو۔ اے نہ، دگہ ایشی جند کلر نہیں۔ ہو۔ ہاں۔ شکور آ گداں چہ پیش دار گدا چہ نبی۔ بارے بچار، شر بچار، من تو ما نو گرم ما نو کجا نو۔ بیت چی دکان پدا دکان بے۔ جی ہو، واجہ۔ نو گرم میں آؤ۔ نہیں، ہاں۔ چو دیما دگہ دکان است گدے، ہاں؟ آؤ، شر ما بوڑے چال، شر ما۔ لالے شلوار بچار گو بارے۔ بچارے۔ آدمی سر۔ نیست۔ نیست؟ اے نہیں، اے رنگ نہیں، ہاں۔ نیست، واجہ نیست۔ ہاں۔ اے نیست، ترا دگہ ٹکر گو۔ دگہ نہ، من ہمے زورگی، دگہ زورگی نہ۔ ہاں، اے نیست گڑا۔ ہاں۔ گڑا بارے دگہ دکان یا رو بارے چارے۔ ہاں، شر۔ تو من چو بیا کمکے دمان کی۔ ایشی بچاری اے زر مارا کش بدے دا ما دم برتا نو گرم نہیں۔ آؤ۔ آؤ، اس زر در کم بدے۔ آؤ، شر من چو۔ ایشی ما وچہ ماشاءاللہ کارا ایں۔ ہو، مرچ ماشاءاللہ شریں، ہو۔ ہو۔ ہو، ما ترا گو تئی، اے سلو سلو شر بی، آستہ آستہ شر بی۔ ہو۔ گد سرایا۔ مرچاں شریں، ہو۔ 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 او، ابڑ بابی، بسم اللہ، چوکا چو بو۔ ماو، او ماو۔ بسم اللہ، بسم اللہ، چو ماو۔ جنے چو بو ترا؟ آ جنے، چونے؟ یا، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ چو بو؟ یا ماو۔ سلامت آوا۔ چون ترا جنے؟ اے، چون بو ترا؟ تر چون بو؟ ماگل، تر چون من چو؟ ہم دل تسی، چم دل تسی؟ ہاں۔ نیک بات تو نیم روچ روے گودر شودگا، ای ٹیم وتی دل تسی۔ رحمت گودر ای نیم روچی گپے نہیں۔ من چوکا گھر میں ٹھاکا تو جوا گود شوشتا اچ نہ بتا۔ من زانے چوک من ایتے کوتا۔ یہ لازم کوتا چوک۔ بارے چوک چم۔ دل ڈٹتر بی۔ بارے چم منتے، بارے چم دل نبی۔ بارے کیا تی ارجان جا۔ من زانے ایتے کوتا ای۔ برگی مولا یا منائی۔ ماگل؟ چون ترا قربانا؟ ما زان ترا یکے کتا، یکے اسراری سرا داتا ای۔ کسا نہ کتا، بابا، یہ گرما جتا۔ پدا۔ پدا قربانا، پدا۔ گرما جتا۔ پدا شربتا بور۔ اچ نشہ بور۔ یہ مزانی ہمیں بی پی مسئلہ ہے، بی پی برزیں۔ اگر بی پی تے شہر کا انہ مزانی چوکے کتا۔ انہ۔ لازم ہے کیا کتا ہے؟ تو کمائی ڈاکٹر ٹیلیفونی جائیں۔ یہ کہتے ہیں نو چاری تی بی پی چاری۔ تو ڈاکٹر فون مکن، مکشم رحمت ملائی مسئلہ سرپند بے تو۔ اے نہ، اے ڈاکٹر مزانی کے کتا؟ بوش قربانا۔ ہلو۔ ڈاکٹر جہانزیب، تو امی کو نزدیک ورا ہے؟ آؤ۔ تو چوکا دمان کی منچو بیا دا منی لوگا دمان کی انو۔ آؤ، آؤ، انو بیا، انو، انو آؤ۔ آؤ دمان کی۔ آؤ، اچھا۔ تو واسا ڈاکٹر فون کر، مزانی ملائی مسئلہ ایش۔ اے بلے کہتے چوکی کے کتا؟ گوشے بلے منم نہ گوشیم۔ انو کے۔ بیا، بیا، بیا منچو، بیا ڈاکٹر، بیا۔ بیا بس۔ او یا اللہ۔ بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ وشے جوڑے؟ وشے۔ ٹیٹے برابر، ٹیٹے۔ بنند دب۔ بنند بچاری دمان کے۔ چونی بوتا؟ ایشی گوشی کہ گودیانی شودگا شو۔ ادا گوشی سر تری منی کپت، ما گوشی چہ تو آو ادا کو تو برے بچاری۔ اچھا، انو کپتا؟ آو۔ اچھا، بلے۔ آو۔ خدا بزن بریک پریشنے بارے۔ مشین بجنے بارے چیک کن بچارے۔ دست بدے دا۔ وقت، وقت، وقت۔ چشکا۔ شاباش۔ دست ہی کم دا۔ ناکو شی ہچ مسئلہ نہیں، بیماری نہیں، شی بی پی برابر ہیں۔ باقی شی فروٹ مروٹ وارن۔ یہ انشاءاللہ شر بی۔ او باقی طاقتی دوائی متر لکھیں دیں۔ وہ ترا دیانی، یکے دیانی، را دیانی۔ بس انشاءاللہ شر بی۔ بس من ترا گو، رحمت، من ترا گو کہ ملائی مسئلہ، ڈاکٹر مسئلہ نہیں۔ تو بل جاہلی ہے۔ مزن ای درو مجنین کارا۔ درو مجنین کارا۔ تو دگہ دوا موا نہ لکھے؟ ان نہ، ناکو، ان نہ، ہچ دوائی ضرورت نہیں۔ ہاں، ہمیں دوا، یکی ہمیں دوا ہاں، بس طاقتی دوائی، فروٹ مروٹی، چن وارد بر، ٹھیک نہیں۔ ہاں، شر، انشاءاللہ۔ ارے نازا کے چوک ٹھیلگا کو شما ہوتی۔ من ترا گوشت کہ ملائی مسئلہ ای۔ اے جنین درو مجنین کارن چوک شما اسراری سرا داتا، ایشاں۔ ما کجا ایشاں اسرا سرا نہ داتا؟ شر تئی دل نہ منی، من کجا ملا بہ بری؟ بری ملا، ہر سب تو ملا برگی رحمت چوک منی۔ ما جاگہ بہ بری، من بری نی ہما بری ملا وہابا، ملا وہاب برد بچار نہ گوشت کہ جنینی مسئلہ اے، اے سیری مسئلہ نہیں، گڑا اندر بگو۔ ہاں شر، تئی دل کہ نہ منی، تو گوش کہ ملا میائی، ملا ہے پیش دار نی۔ انا پیش بدار ملا لازم بہ بری۔ ہاں پیش دار نی۔ ملا بر من چوکا۔ برنی پیش دار نی۔ السلام علیکم۔ سلام۔ واجہ چون ئے تو؟ الحمدللہ تو۔ ڈنڈے بیا، بیا، دیما، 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 ادا، ادا۔ ہمیں دا بیا، بیا۔ کس دیما؟ کس، کس؟ یا اللہ۔ تو واجہ شر شر وش ئے؟ شکر اللہ احسان، شما حال کنے؟ اللہ وش بکن، شکر الحمدللہ، وش و خیر، شکر۔ ارے حالان دیئے؟ ہاں، شکر وش، الحمدللہ۔ اشی ما اورتے جنکو۔ اما ترا چونی؟ اے مولا من چوکا، برے چم منتی، برے شی دل تسی، ڈاکٹر ما آورتا، ڈاکٹر شی ڈاکٹر بیماری پنے، تو برے کتاب پاک بجا چون نے؟ ہمے ڈاکٹری مسئلہ نہیں۔ گندے رحمت، من تو کہ ڈاکٹری مسئلہ نہیں، ملائی مسئلہ ہے۔ تے چوکے سحری۔ ہمیشہ نہ ما اترا۔ یا جن شمالے جن جنوبی۔ تئی چکا سحریں۔ ملا کا سحر کت بگوش کو منا۔ ہاں، کا سحر کت بگوش کو نام۔ ما نام نہ گریں، دعوا بی۔ تو ملا گوش کی ترت سب گوشی کو کا کتا۔ تو بارے بیچارے نام بگری، بگری نام بگری او۔ او نام بگری۔ بچا واجہ ما نام نہ گریں، دعوا بی۔ پساد میں ملان گٹا لوب بی۔ ترا ہچ نہ کن، ذمہ دار منا۔ دعوا دیما ما وشتی، تو نام بگر۔ پکا ما بگوشنی گڑا؟ آو بگوشی۔ یا جن شمالے جن جنوبی من بسا جعفر بسا جعفر پنچمی پیسو بستا۔ گڑا پکا ترا بگوشنی گو ما؟ بگوشی گو۔ آو بگوشی گو۔ یا جن شمالے جن جنوبی من بستا جعفر بستا جعفر پنچمی پیسو بستا۔ گڑا پکا ترا بگوشنی گو ما؟ بگوشی گو۔ آو بگوشی گو۔ اس پہ گوش کی یعنی نے زنڈکے۔ آو۔ شمے وتی کی؟ آو۔ رحمت ما ترا کومی شوم بی دیم سیاہ کوشے وتی۔ بدے ملا شکران ما رویں۔ پد ما گل۔ آو تو شے۔ برو پیدا کن گڑا۔ آو، پیش کپے۔ آو۔ بیا ملا۔ بسم اللہ۔ یا اللہ۔ شر ملا۔ پشی۔ شر۔ خدا حافظ۔ اللہ سلامت۔ شر۔ شر۔